اے دیکھیا نا ماشاءاللہ کتنا سوہنا نائس تے سموتھ بنے نے۔ اے دیکھو ماشاءاللہ، کدھرے تساں کی پیاز نا چھلکا یا کوئی ایہہ جی چیز دسی وچ ثابت، سم ٹائم ہونا تساں کی لہسن پیاز وچ ثابت دسنا وا، مگر اے بالکل سموتھ ہے ماشاءاللہ۔ اے دیکھو۔ تساں میکی سٹیپ بائی سٹیپ فالو کرو، میں کس طرح بنایا، تے فیر انشاءاللہ ملنے آں۔ تے اے دیکھیا، میں تساں کی چنا اک دسنی آں کہ اے ثابت نے، مگر اے دیکھو کس طرح جی آٹا ہونا، اس طرح بنی جاسنے، دیکھیا ہے نا۔ مگر اے بہت اچھی چیز ہے غریباں لوکاں واسطے۔ اے سمجھو اے گوشت نی ڈش ہے۔ اے چنے نہ سمجھو بلیک چنے، مگر اے سمجھو گوشت ہے، بہت اچھی چیز ہے صحت واسطے، فیر خاص کر سردیاں نی سوغات ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ فیملی اینڈ فرینڈ، سب ٹھیک ٹھاک؟ امید ہے کہ تساں اللہ تعالیٰ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ، اللہ نا شکر ہے، اساں وی ٹھیک ہاں۔ اے تک نا اک میرے کول لہسن نا بوٹا وے تے دو پیازاں نے بوٹے نے، ٹھیک ہے نا۔ ادھر چنے، اتنے میں نا چنے بھگوئے سن۔ 1 چمچ اس نے چ میں پایا نمک۔ تے اے چیزاں بائی کے اے میں کوکر پریشر کرنی آں بند۔ فیر تساں دساں کہ کتنے گلے وے ہن، تے انہاں کی میں ٹائم نہ دس سکنی کہ کونی پتہ کتنے ٹائم چ گلسن، کیونکہ راتاں نے نہیں سی میں بھگوئے، میں سویرے اٹھ کے نماز فجر پڑھ کے بھگوئے نا۔ اس واسطے میں ٹائم نہ تساں کی دس سکنی۔ بہتر ہے کہ راتی بھگوئی چھوڑو نا، فیر ٹائم تھوڑا انے۔ تے ہن جدوں گلی رہسن فیر میں تساں دساں چا میں انہاں کی بھنساں تے تڑکا کس طرح لانا وے۔ اے میں کوکر بند کری چھوڑیا تے کیا نا، چلا اس کی سیٹی بجسی نا، 5-6 منٹ رکھساں تیز آنچ، اس تو بعد میں اس کی لو کری چھوڑساں آنچ کی، ٹھیک ہے۔ اے ماشاءاللہ تکیا ہے نا، چنے کتنے گلے نے، کیا ماشاءاللہ، اے دیکھو، اے تے کیا پوری کیا آٹے آر بنی جانے نے، کیا ہے نا۔ اے ثابت نے مگر اندروں سوہنے گلی گئے نے۔ اگر تھوم پیاز تے کیا جڑے بندے بھننیاں تڑکے بانے نا، او تھوم پیاز اتنا گلنا نہیں۔ اے تے کیا کتنا سوہنا تھوم پیاز گلی گیا ہوا ہے۔ اے پانی میں لادھا کری ہندا۔ ادھر زیرہ پایا ہوا ہے، آئل پایا تے وچ زیرہ پایا ہوا ہے۔ نال میں ذرا، اے ذرا تڑکی رہسی تے فیر میں کیا باساں ادرک۔ تے نال نال میں تساں کی دساں۔ اے دیکھیا ادرک پائی ہے۔ ٹماٹر پائے تے میں ادھا کپ، ادھا کپ نہیں بلکہ تھوڑا پانی پایا کوسا۔ تے اے بساراں بعد، بسم اللہ، اپنی ضرورت نے مطابق بساراں پاساں۔ پانی تاں پانی کہ بساراں سڑن نہ۔ ہن میں پانی نہ بسم اللہ الرحمن الرحیم۔ اے دیکھیا نا ماشاءاللہ۔ اے دیکھیا۔ ماشاءاللہ۔ ہن میں اسے بانی آں پانی، ٹھیک ہے نا؟ تے کیا کوئی وچ لہسن پیاز رہیا کڈا سوہنا بھجی گیا ہوا ہے، جڑا نال بانے نا، او زیادہ بہتر ہے بنسبت تڑکے پر بانے نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے بس دو چار والیاں ایسن، تے ویسے ہی پتلا شوربا رکھی نا انہاں نا، ٹھیک ہے نا؟ اے دیکھیا نا ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ اس نی شوربا پتلا اے زیادہ نائس ہونا، ٹھیک ہے نا؟ گرم ہے تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے دیکھیا نا ماشاءاللہ۔ ہن میں اس نے وچ پانی آں دھنیا تے زیرہ، تے اس کی اپروں کرساں کور 2 منٹ واسطے۔ ماشاءاللہ دیکھیا نا کتنے نائس میرے کالے چنے بنے۔ بسم اللہ، میں تساں کی ڈش آؤٹ کر کے دسنی آں۔ بسم اللہ، بسم اللہ۔ اے دیکھو ماشاءاللہ۔ تے کیا کتنے ماشاءاللہ نائس تے سموتھ ہن۔ تساں روٹی کٹی کے وچ بائی کرو مزے نال۔ بزرگ بندے نوں انہاں کی وی دیو۔ تے اے سمجھو کہ جڑے غریب لوگ انہاں نا اے گوشت ہے، اتنی اے مزے نی ڈش ہے۔ اے چنے نا شوربا، اے سب تو اچھی چیز ہے شوربا اس نا۔ اس طرح وچ اس نے روٹی بھورے نکے کے بنائی کے بائی نو۔ اے ماشاءاللہ، بسم اللہ۔ اے تے کیا نا کتنی نائس چیز ہے، تے کیا ہے؟ اس طرح ہی کھانے نا اس کی مزہ اچھنا ہوا ہے۔ اے اچھو، ہن تساں وی بسم اللہ کرو۔ اچھا، تساں وی میرے نال بسم اللہ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ریئلی نائس سالن بنیا ہوا ہے۔ اے دیکھو، اس طرح کریے کھاؤ تو ماشاءاللہ ریئلی گڈ۔ تساں کی اگر میری ویڈیو پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، پلیز کمنٹ کر کے دسو کیسی لگی ہے۔ بیل آئیکن پر کلک کری کہ میری نیکسٹ آنے والی ویڈیو تساں کی جلدی جلدی ملی جائے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو پر ملساں۔ اللہ تعالیٰ نے رسول والا، اللہ حافظ۔